قائد استال ور قیادت تا سلام قائد استال ور قیادت تا سلام تا تا نور لیڈران چرتا رسی تا جمعیت تا کارکنان روحان ستا فقیری تا شان چرتا رسی قائد استال ور قیادت تا سلام تا نور لیڈران چرتا رسی تا جمعیت تا کارکنان روحان ستا فقیری تا شان چرتا رسی امریکا پاک دی یلغار کڑائی دی تا پروسیانو هم زلزل راوستے تا پا برما او فلسطین ستړلی د کوم غل راوستی تا په برما او فلسطین جړلی تا لا ستړلی د کوم غل راوستی تا سیاج پر منلی نه دی د مشرف دپاره بند جوړ وي دا بابا مفتی محمود امینا امین تاریخ لگا دیو بند جوڑوی اے دا بابا مفتی محمود امینا امینا تاریخ لگا دیو بند جوڑوی قائد استال ور قیادت تا سلام قائد استال ور قیادت تا سلام تا نور لیڈران چرتا رسی دا جمعیت تا کارکنان روحان ستا فقیری تا شان چرتا رسی قائد استال ور قیادت تا سلام تا نور لیڈران چرتا رسی تا جمعیت تا کارکنان روحان ستا فقیری تا شان چرتا رسی